ماتلي، رپورٽ اشرف اعواڻ موجب حاجي انور علي کوکر ويلفيئر ٽرسٽ پاران ٽنڊو محمد خان عبدالله شيخ ڪالوني ۾ هڪ پروقار گڏجاڻي ٿي گذري، جنهن ۾ ٽرسٽ جي باني مرحوم اڳواڻ جي ايصال ثواب لاء غريب ماڻهن ۾ سخت سردي جي موسم جي ڪري گرم ڪپڙا، ٽوپيون، لويون ۽ گرم ڪمبل تقسيم ڪيا ويا. تقريب جي ميزبان سرپرست ڊپٽي ڪمشنر ڪراچي طارق انور کوکر پنهنجي مرحوم والد اڳوڻي ڊپٽي ڪمشنر حاجي انور علي کوکر جي نالي رجسٽرڊ ڪرايل ويلفيئر ٽرسٽ پاران بدين ضلعي لاء منتخب ڪيل چيئرمين محبوب علي جتوئي، ٽنڊو محمد خان ضلعي جي چيئرمين ڊاڪٽر امتياز علي شيخ جي گڏيل سهڪار سان عبدالله شيخ ڪالوني ٽنڊو محمد خان ۾ هڪ پروقار تقريب جو اهتمام ڪري سامان ڏنو ويو. ان موقعي تي فقير خير محمد شيخ، محمد عالم بروهي، حق شيخ تنظيم جي اڳواڻ غلام نبي پنهور، شهيد راڻي اخبار جي چيف ايڊيٽر محمد اسماعيل قريشي، محمد عمر شيخ، سليمان شيخ، سليمان شيخ، طاهر شيخ، علي احمد جتوئي، سجاد علي جتوئي، لياقت جتوئي، لياقت شيخ، حاجي عبدالمجيد جتوئي شرڪت ڪئي. تقريب کي حاجي عبدالمجيد جتوئي، فقير خير محمد شيخ، غلام نبي پنهور، محمد عمر شيخ خطاب ڪيو. تقريب جي آخر ۾ حاجي انور علي کوکر ويلفيئر ٽرسٽ جي قيام تنظيم جي رجسٽريشن بابت ڊاڪٽر امتياز علي شيخ کانسواء ٽرسٽ جي باني ۽ اڳوڻي ڊپٽي ڪمشنر جي حيثيت تحت مختلف ضلعن ۾ رهڻ دوران غريب ماڻهن جي ڪيل خدمتن ۽ انساني دوستي بابت تفصيلي خطاب ڪندي ضلعي بدين جي چيئرمين محبوب علي جتوئي حاجي انور علي کوکر کي سندن ڪيل خدمتن تي زبردست خراج تحسين پيش ڪندي چيو ته سندن فرزند ڊپٽي ڪمشنر طارق انور کوکر جي وڏي عمر ۽ سندس والد جي ڇڏيل مشن کي جاري رکندي غريب ماڻهن جي ڀلائي لاء پنهنجي پاران ڪيل خدمت کي شاندار لفظن جي ڀيٽا پيش ڪندي خراج تحسين پيش ڪيو. آخر ۾ مرحوم حاجي انور علي کوکر کي ايصال ثواب لاء دعا پڻ ڪئي وئي.